جیڑھی نسبت مصطفیٰ والی ہووے۔ مثال دے طور تے اے ݙاڑھی سنت رسول ہے، اے ساݙے چہرے تے ہووے۔ اے نماز، میرے محبوب فرمایا، جعلت قرۃ عینی فی الصلاۃ، میریاں اکھاں دی ٹھنڈک نماز دے اندر ہے۔ ہک ہئی نا عاشق بندہ، بزرگ حضرت علامہ ابن سیرین رحمۃ اللہ تعالیٰ علیہ، پوری توجہ فرما کے۔ آپ نے ارشاد فرمایا، اگر اللہ کریم دے ݙو فرشتے آ ونڄن تے میکوں آ کے چا آکھن، اے سیرین، اگر چاہویں تاں ݙو رکعت نماز چا پڑھ، اگر چاہویں تاں جنت وچ داخل تھی ونڄ۔ آپ نے ارشاد فرمایا، میں ول جنت وچ کوئی نہ ویساں، میں ݙو رکعت نماز چا پڑھساں۔ وجہ کیا ہے؟ فرمایا، وجہ اے وے، اگر ݙو رکعت میں نماز پڑھساں نا، اگر میں جنت وچ ویساں تاں میݙا نفس خوش تھیسی، اگر ݙو رکعت نماز چا پڑھساں، میݙا رب خوش تھی ویسی۔ میکوں اپݨے نفس دی خوشی دے اُتے اپݨے رب دی خوشی زیادہ پیاری۔ بس اے بزرگاں دا فرمان، اڄ حافظ شمس الرحمن دے ایصال ثواب واسطے آوݨ والو، اے اپݨے دل وچ بسا کے ونڄو۔ اپݨے نفس دے اُتے اپݨے رب دی خوشی کوں ڈھیر پیارا کیتا کرو۔ تساں اے ݙٹھا کرو، ساݙے رب العالمین دا حکم کیا ہے؟ ساݙی خوشی تاں اے ہے، اذان جیں ویلے تھیندی پئی ہووے، اساں دے پالے the time ہے، سردی ہے، سوڑ وچ پئے رہو۔ اڄ لوگ نوجوان جم کریندن نا، او ہک عاشق نے بڑی مزے دی ڳالھ کیتی ہا۔ اس آکھے، اڄ لوگ نوجوان جم کریندن، بڑے طاقتور سݙیندن آپ کوں، بھئی میݙے وݙے ݙولے ہن تے میں بڑا طاقتور ہاں۔ آپ فرمایا، میں تاں طاقتور اوکوں سمجھیساں، ٹھیک ہے، توں وݙے وزنی ویل چا سڳدیں، ٻہوں وزن چا سڳدیں، میں تیکوں آکھے اوݙی وار سمجھدار تے زورآور سمجھیساں، طاقتور سمجھیساں، جݙاں فجر دی نماز دے ٹائم تے اپݨے اُتے کمبل چا گھنسیں۔ اپݨے اُتے کمبل تاں چا نہ سڳیں، تے ولا آکھیں میں وݙا طاقتور ہاں۔ پر میں طاقتوری تاں اے وے نا۔ یارو، جیڑھی نسبت مصطفیٰ توں یا قرب مصطفیٰ دے حصول توں جیڑھی شے دور کرے، اوکوں بھا لو، اپݨی زندگی چوں کڈھ چھوڑو۔ بابا فرید رحمت اللہ تعالیٰ علیہ دا ہک مرید ہئی نا، ہر سال آپ دی بارگاہ چ آندا ہوندا ہا۔ توجہ ہے تہاݙی؟ نہ گج کے آکھو سبحان اللہ۔ اچا اچا فرماؤ جی سبحان اللہ۔ بابا فرید دی بارگاہ چ آندا ہا ہر سال۔ سبحان اللہ۔ تے ہک بڑی سوہݨی، بڑی محنت دے نال چادر بݨا کے آندا ہا۔ سبحان اللہ۔ سارا سال محنت نال چادر بݨاوے ہا، سال بعد اپݨے پیر و مرشد دی بارگاہ چ آ کے پیش کرے ہا۔ ہک سال غربت دی وجہ نال چادر نہیں بݨا سڳا۔ وت او سوچے، میں بغیر چادر دے پیر صاحب دی بارگاہ چ نہ ویندا، ایں سال اوکا حاضری نہ ݙیندا، اڳلے سال ݙو چادراں بݨا کے مرشد دی بارگاہ چ ویساں۔ ہک ایں سال والی قضا ولیساں تے ٻئی اڳلے سال والی چادر وی پیش کریساں۔ اللہ تہاݙا ذوق سلامت رکھے۔ ٻئی اڳلے سال والی جناب والا چادر پیش کریساں۔ بابا فرید دا او غلام او سال لنگھ ڳیا، اڳلے سال بڑی محنت کیتی اس، ݙو چادراں تیار کیتیاں نے، ݙو چادراں بݨا کے جس ویلے آئے نا پیر و مرشد دی بارگاہ دے اندر، جس ویلے آئے تے ݙو چادراں پیش کیتے نے، تے بابا فرید رحمت اللہ علیہ او ݙوہیں چادراں گھن کے او غلام دے سامݨے انہاں کوں بھا لا چھوڑی۔ مرید پریشان تھی ڳیا کہ سرکار، کیا میݙا اے عاجزانہ تحفہ تساں قبول نہیں فرمایا جو میݙے اکھاں دے سامݨے بھا لا چھوڑی ہے؟ مرشد بھرا توجہ ہے نا؟ فرمایا کہ اے میݙا تحفہ، عرض کیتی، سرکار قبول نہیں تھیا، میݙے اکھاں دے سامݨے بھا لا ݙتی ہے۔ بابا فرید نے فرمایا، پترا، ڳالھ قبول تے نہ قبول دی نہیں، ڳالھ اے وے کہ تیکوں سبق سکھاوݨا ہا۔ آہدے مرشد سبق کیڑھا؟ فرمایا، پچھلے سال ایں چادر دی وجہ نال ساݙے کول نہ آیا نا۔ آہدے جی ہاں، ایں چادر دی وجہ نال۔ تے آپ نے فرمایا، ول بھا لا اوں شے کوں جیڑھی شے سڄݨاں کول جدا کر۔ نعرہ تکبیر۔ تھوڑا جیہا آواز اچا کرو یار۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ اللہ اکبر۔ اللہ تہاݙا ذوق سلامت رکھے۔ ویسے پہلے کول بڑا فرق تھی ڳئے۔ پہلے تاں میں ݙاڈھا پریشان ٻیٹھا بھئی عوام تاں اکا نیندرے، لیکن ہݨ تہاݙا ذوق ماشاءاللہ قابل دید ہے۔ اللہ تہاکوں سلامت رکھے، اللہ برکات و ثمرات عطا فرماوے۔ بابا فرید نے فرمایا، پترا، سبق تیرے واسطے اے وے، بھا لا اوں شے کوں جیڑھی شے سڄݨاں کول جدا کر ݙیوے، جیڑھی شے سائیاں کول جدا کر ݙیوے۔ میں ایہو حافظ شمس الرحمن دے ایصال ثواب واسطے آوݨ والے بھراواں کوں میں وی ایہو عرض کریساں، یارو، بھا لا اوں شے کوں جیڑھی شے حضور جام عالم توں جدا کر ݙیوے۔ بھا لاوݨ دا مطلب اے نہیں کہ اوکوں روڈ دے اُتے بھا لا چھوڑو۔ بھا لا ݙیوݨ بہاول ہوون، کوئی شے ہووے جیڑھی حضور علیہ الصلوٰۃ والسلام دے قرب تے حصول توں دور پئی کریندی ہووے، اوکوں اپݨی زندگی چوں کڈھ چھوڑو۔ بھاویں او سستی ہووے، کاہلی ہووے، او چیزاں اپݨاؤ جیڑھا نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دے نسبت دے قریب کریندیاں ہوون۔ اساں کیا کریندے ہیں؟ اساں تاں جو نہ بھولا ہم غریبوں کو رضا، یاد اس کی اپنی عادت کیجیے۔ اساں حضور کوں کتنا یاد کریندے ہیں؟ محبوب علیہ السلام تاں بڑا امت کوں یاد فرمایا۔ کتنا یاد فرمایا تھے، میں ہک روایت سݨویندا پیا تھا۔